بعض اوقات سیلاب جیویں امدے تو کوئی جانور جیڑھن وہہ تے ٻئے علاقے چ ویندن پئے یا کوئی قیمتی سامان ہوندے لڑھ تے ٻئے پاسے ویندے پیا۔ تے بعض اوقات او کہیں بندے دے ہتھ لڳ ویندے۔ تے آیا کہ شریعت ہیں معاملے چ ساݙی کیا رہنمائی فرمیندی ہے؟ جیڑھا جانور وغیرہ یا کوئی ایجھی چیز جیندی قیمت ہے، او سیلاب وچ لڑھ تے آئی ہے، تاں ایندا حکم اے ہے کہ اے ہے مال لقطہ، اے لقطے دا مال ہے۔ لقطہ حکم ایندا اے ہوندے کہ ایندی بندہ تشہیر کرے۔ اگر مالک مل ونڄے تاں اوکوں واپس کر ݙیوے، اگر مالک نہ ملے تاں گمان غالب تھی ونڄے کہ مالک ہݨ اینکوں لبھیندا کائنا پیا ہوسے، تاں اینکوں صدقہ کر ݙیوے۔ اگر ایں چیز کوں ایں نیت نال رکھ گھدیس، مثال طور کوئی جانور ہے یا کوئی ٻی چیز ہے، اونکوں ہیں نیت نال رکھ گھدیس کہ مالک کوں ݙیساں کائنا، بس میکوں لبھ پئی اے، میݙے ہتھ لڳ ڳئی اے، تاں اے حرام ہے، گناہ ہے، تاں اے بندہ غاصب ہوسے۔ مالک کوں تلاش بندہ کریسے کیویں اونکوں لبھے، اوندی تشہیر کرے۔ بالخصوص جیݙوں پاݨی امدا پئے، اوں علاقے آلے بندیاں کنے پچھے، اونکوں لبھݨ دی کوشش کرے۔ عام طور تے جیندا جانور یا کوئی چیز گم تھی ویندی ہے تاں اونکوں لبھیندا ودا ہوندے۔ تے ایویں اصل مالک کوں تلاش کر تے اوں تک اے چیز پہنچاوݨی چاہیدی ہے۔ اگر او نہ رہیا ہوئے تاں اوندے وارثیں کوں پہنچاوے۔ اگر تشہیر کرݨ تے مالک کوں لبھݨ دے باوجود مالک دا کہیں طریقے پتہ ہی نہیں لڳدا پیا، تاں مالک دی تلاش اچ اتنی مدت گزر ونڄے، لبھیندے لبھیندے کہ گمان غالب تھی ونڄے کہ ہݨ اے بندہ جیڑھا اسیکوں نہیں لبھدا پیا، کہیں طریقے پتہ نہیں چلدا پیا کہ ایندا مالک کون ہے۔ تاں ہیں مالک دی طرفوں اینکوں صدقہ کر ݙیوے کہ اے مالک دی طرفوں میں اینکوں صدقہ پیا کرینداں۔ تے کہیں وی نیکی دے کم اچ بطور صدقہ ݙے سڳدے، اگر خود شرعی فقیر ہووے، یعنی زکوٰۃ دا مستحق جیڑھا بندہ ہوندے او ہووے، تاں خود وی ولا استعمال کر سڳدے۔ ہا، اگر صدقہ کرݨ توں بعد اصل مالک آ ویندے، اونکوں پتہ لڳ ویندے کہ ہیں بندے کن میری شے ہے، اونکوں کتھاؤں پتہ لڳ ویندے، تاں او اینکوں صدقہ کرݨ تے راضی نی تھیندا کہ کائنا سئیں میری شے ہے، میری واپسی کر، میں راضی کائنی ہاں صدقے کرݨ تے۔ تاں او اگر مطالبہ کرے تاں اوہا چیز اینکوں ݙیوݨا ضروری ہے، یا ولا ہیں دی قیمت اینکوں ݙیوݨا ضروری ہوسے۔ ہݨ تشہیر بندہ کیویں کرے؟ آکھ سڳدے کہ میں اینکوں کیویں لبھاں بندے کوں؟ اے شے جو میری، مثال طور کہیں دا موبائل ہتھ لڳ ویندے، کہیں دے پیسے ہتھ لڳ ویندن، کہیں دی کوئی ایجھی قیمتی چیز لبھ ویندی ہے، لیکن ایندی تشہیر کیویں کریجے؟ اخبار ݙیواوے، یا اڄ کل سوشل میڈیا دا دور ہے، فیس بک تے، واٹس ایپ دے ذریعے، گروپیں دے ذریعے اے میسج کرے کہ فلاں فلاں چیز ہے، فلاں فلاں حساب کتاب دی ہے، تے اے جیں دی ہے تاں اپݨی نشانی نال گھن سڳدے۔ تے اے طریقہ کار اختیار کیتا ونڄ سڳدے۔ بہرحال، کوئی وی چیز ڈٹھی ہوئی مل ونڄے یا ایجھی کوئی چیز مل ویندی ہے جیندے مالک دا پتہ نہ ہوئے، تاں اے ہے مال لقطہ۔ تے ایندا حکم میں بیان کر ݙتے۔ بعض اوقات بندے سمجھدے سئیں میں تاں سئیں اللہ دی زمین کنے لبھی ہے، میکوں تاں فلانی جاہ کنے لبھی ہے۔ کائنا کائنا، اے مالک تک پہنچاوݨی ضروری ہے۔ اگر کوئی اپݨی نیت نال چیسے کہ میں لبھی ہم، اینکوں خود استعمال کریسے، تاں اے گناہگار تھیسے، اے حرام کم کریسے تے بندہ غاصب ہوسے۔ اللہ پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔